آکھیا، میݙا موسیٰ کلیم آ، میݙا سوہݨا نبی آ، اے جیندیاں شاناں سݨوائے نی، جیندے عشق دیاں چڑگاں میکوں لائے نی۔ آکھ میݙے رب کوں، او محمد ملیسے یا کائنا ملیسے؟ مسلمانو، جݙاں بی بی دل والی ڳالھ ݙسائی اے، حضرت موسیٰ علیہ السلام عرض سݨائی اے، آہدے، میݙا ربا، تیں فرمائے، میݙے نبی دیاں شاناں سݨا۔ سئیں، اے بی بی عاشقہ بݨ ڳئی اے سوہݨے محمد دی، اے دیدار منگدی اے تیݙے محمد دا۔ سئیں، میں کیا آکھاں ایکوں؟ فرمائے نے، موسیٰ کلیما، ایکوں آکھ مونجھی نہ تھی۔ او بی بی، جے تیکوں میݙے مدنی دے ملݨ دا خیال اے، تیݙے نال وعدہ کرݨ والا خود رب ذوالجلال۔ سبحان اللہ۔ بی بی، میں کرم ضرور کریساں، جݙاں مدنی کوں معراج تے سݙویساں، آپ کنے بعد اچ منگویساں، پہلے تیݙی قبر تے آن کھڑیساں۔ آہدے، یا رسول اللہ، جیڑھے ویلے موسیٰ کلیم خوشخبری سݨائی اے، وݙی خوشی بی بی کوں آئی اے، لیکن موسیٰ علیہ السلام فرمیندن، اڑی اماں، مبارک ای، دیدار تاں ملسی، لیکن محبوبیں دے دیدار سوکھے نی ملدے۔ او بی بی، جے تاݨی مہندی خود رگڑے چیندی کائنی، او تاݨی ول رنگ ݙکھیندی کائنی۔ او سرمہ جے تاݨی مکمل پیہیندا کائنی، محبوب دی اکھ دا مہمان تھیندا کائنی۔ او جے تاݨی 30 روزے والی عاشقیں کوں خشکی شدید نی ملدی، او تاݨی مسلمانیں کوں عید نی ملدی۔ سبحان اللہ۔ اماں، ݙکھیں دا بار چاوݨا پوسے، ول مدنی دے ملݨ والا وارا وی آوݨا پوسے۔ آہدی اے، سئیاں گھول گھتاں سارا خویش قبیلہ، ہک مدنیا تیݙے ناں توں، ہک پل دور نہ تھیواں شالا، تیݙی زلف دی ٹھڈڑی چھاں توں۔ اڄ جند کھلیساں، ٻچے منگسے تاں ݙیساں، ݙساں میݙا نبی، میں وی سوہݨے محمد دی زیارت پیساں۔ سبحان اللہ۔ مسلمانو، وعدہ بݨی ڳئے۔ ہݨ بی بی فرعون دے گھر وچ نوکری کریندی ہئی، اوندی دھی دا کم سارا کریندی ہئی، لیکن تنخواہیں تاں اݙوں ڳݨیندی ہئی۔ ہر کم کنوں پہلے بی بی بسم اللہ شریف تلاوت کریندی۔ سبحان اللہ۔ مسلمانو، یا تاں کافریں دے گھر رہݨ والے وی بسم اللہ پڑھدے پئے۔ اڄ اساݙیاں دھیریں بھیݨیں ہن وی مسلمان، ہن وی کلمے پڑھݨ والیاں دے گھر وچ نہ اٹا رساوݨ ویلے بسم اللہ یاد ہے، نہ روٹی پکاوݨ ویلے بسم اللہ یاد ہے، نہ ٻچے کوں کھیر پلاوݨ ویلے بسم اللہ یاد ہے۔ ہیں واسطے تاں سارا گھر برباد ہے۔ حضور دے رنگے ہوئے فرمائنے، کافر دی نوکراݨی جیڑھا کم وی نبھاوے ہا، کم کنوں پہلے بسم اللہ دل وچ تلاوت فرما۔ سبحان اللہ، واہ۔ فرمائنے، ہک ݙیہاڑے فرعون دی دھی کوں کنگھی کھڑی ݙیویندی ہے، کنگھی چھٹکی ہے تے تلے ونڄ پئی ہے۔ جݙاں کنگھی چاوݨ پئی ہے، منہ کنوں نکتا ڳئے، بسم اللہ الرحمن الرحیم۔ ایندا بسم اللہ دا نعرہ لاوݨ ہا، جوش کافراݨی کوں آوݨ ہا۔ مار مار تے ٻالیں وچ ہتھ گھتیندی ہے۔ آہدی، اڑی ٻاہروں اساݙی بݨی رہ ڳئی، اندروں ٻئے خدا کوں منیندی پئی ہئیں۔ ٻیا کیڑھا خدا ہے میݙے ابے دے سوا؟ میں آہدیاں چھوڑ ݙے۔ آہدی اے، ظالما، جو کریں تیݙی مرضی، پر ہی راہوں میں مول نہ مڑساں، توڑے سر تھیون سو ٹکڑے۔ چھوڑے، اور فرید نہیں کوئی حاجت ایوں دیدار دے مکھڑے۔ آہدے ہݨ جند تاں ݙیساں، محبوب دا دامن ہرگز کائنا چھوڑیساں۔